ویور، اڄ میری پہلی تاریخ، اڄ میں واک کرݨ ویور آیا ودا، اڄ میری پہلی تاریخ ہے واک دی۔ اصل میں بھڄ نہیں میں سڳدا نا، میرا کم ہے ویور درزی آلا، میں ٻیٹھا رہنا، ایں واسطے بھڄ نہیں میں سڳدا۔ اڄ میری پہلی ݙیہاڑ ہے، رکو میں تہاکوں ٹائم ݙسیناں پہلے۔ 6 وڄ تے 8 منٹ، 6 وڄ تے 8 منٹ ٹائم ہے۔ واک دی پہلی ݙیہاڑ ہے۔ او تھوڑی دیر بھڄا، ساہ چڑھ ڳیا، ایں واسطے واک کریناں۔ ہݨ آئندہ روزانہ روٹین نال واک کرݨی ہے، کیونکہ روزانہ واک کریسے نا ول میکوں ساہ کائنا چڑھسی۔ تھوڑا جیہا بھڄا، تھݙے میکوں ساہ چڑھ ویندے۔ ایں واسطے ویور ہݨ میں واک شروع کر گھدے۔ گھر پہنچ ونڄاں، ول میں تہاکوں ݙسیناں واک دے کیا کیا فائدے ہن۔ تساں وی واک کیتی کرو۔ ہک تاں پہلا فائدہ، واک نال ٻاہروں ٹھٹھی نہیں لٹکدی۔ کیویں کافی سارے بندے تساں ݙٹھے ہوسن، ٹھٹھی نہیں، ٻاہروں لٹکی ہوئی ہوندی ہے۔ اگر تساں واک کریسو، ٹھٹھی تہاݙی ٻاہروں لٹکی نظر کائنا آسی۔ ݙوجھی ڳالھ ہے، تساں بھڄدے وے نا، اگر تساں کریندے ہوسو نا واک، تساں بھڄسو تاں ساہ کائنا چڑھسی۔ اگر تساں ایویں بھڄسو نا، 1 منٹ کائنا گزرسی تہاکوں ساہ چڑھ ویسی۔ ویور ہݨ میں تھوڑی جیہی واک کر گھناں، ول گھر ونڄ تہاکوں سارے ورزش دے فائدے ݙسیناں۔ A few moments later. Viewer walk کیتی ہے، واک کرݨ توں بعد ساݙی ہک ڳاں ہے، اوندے کیتے آیا ودا گھاہ کٹݨ۔ اے گھاہ ہے ویور۔ ویور میں ٻہوں غریب ہاں، تہاکوں میں ہک آپ دی زندگی دا پچھلا کیڑھا واقعہ ہے، او میں تہاکوں سݨواوݨ آلا۔ اصل وچ میں تہاکوں ایں واسطے نہیں میں ݙسیندا، میں خود کوں رووݨا آ ویندا، کیڑھے ساݙے نال ظلم تھئے میرے امی ابو نال، کیڑھے ساݙے اتے ظلم تھئے نا، میں خود نہیں میں ݙسیندا۔ میں خود کوں ویور رووݨا آ ویندے۔ فی الحال ویور میں ٻہوں ہی غریب ہاں، میکوں سپورٹ کرو۔ صرف تہاݙیاں محبتاں کیتے میں ولاگ بݨیناں، اگر تساں سپورٹ نہ کریسو، تساں یقین منو میرے کول پیسے کائنی پئے کہ کل میں ویڈیو اپلوڈ کائنی کیتی۔ اڄ وینا استاد کول، کہیں کول کم سکھدا پیا، اوکوں آہدا کوئی 150 ݙے، او جمعہ رات آلی وار استاد میرے 400 ݙتے۔ تہاکوں پتہ ول گھر دے سامان وغیرہ گھنݨے ہوندن۔ او ول لڳ ڳئن گھر۔ اݙوں ول تہاکوں پتہ ہے کٹائی کرواوݨ ڳیا ہم نا ویور۔ اݙے 200 روپیہ دا ہݨ لڳ ڳیا، 200 پٹرول، او گھر دے کھاتے لڳ ڳئے نا۔ 400 روپیہ ہݨ ویور ختم تھی ڳئے۔ ہݨ تساں ݙسو میں کیا کراں؟ پیکے دے پیسے ہن کائنا، ہر کہیں کنوں ادھارے منگ منگ تے تھکا کھڑاں۔ جی رووݨا آ ویندے ویور، ہݨ میں کیا کراں؟ تساں ہی میرے سہارے وے، تساں ہی کجھ کرو، سپورٹ کرو یار ویور۔ ہݨ فی الحال میں گھاہ وڈھیناں، بسم اللہ پڑھ تے گھاہ وڈھیناں۔ میرا ابو شودا ہݨ کما نہیں سڳدا، اوندے مونڈھے وغیرہ بھنے ہن پسلیاں۔ ہݨ کیڑھا ریزن ہے، میں تہاکوں سارا کجھ میں تہاݙے نال شیئر کراں بھئی ساݙے نال کیا کیا تھیا ہے۔ کس واسطے بھئی اساں اتنے غریب ہے، سارا کجھ تہاݙے نال میں شیئر کرینداں۔ تساں میں کمنٹ اچ ݙسو بھئی میں تہاݙے نال کوئی ڳالھ شیئر کراں یا نہ کراں۔ پچھلی زندگی دے معاملے اچ بھئی کوئی چیز تہاکوں میں ݙساں یا نہ ݙساں، بھئی ساݙے نال کیا وقت گزرے، کیا اوکھ گزرے۔ اگر تساں میݙے اے ساریاں ڳالھیں سݨنا چاہندے ہو تاں میکوں سارے بھرا کمنٹ کرو، تے اڳاں ویڈیو کوں شیئر کرو تاکہ میکوں لوک ݙیکھن، انہاں کوں میری مجبوری سمجھ آوے۔ تساں ویور اگر سپورٹ کریسو تاں میں تہاکوں ساریاں کوں پوری حقیقت ݙسیساں بھئی ساݙے نال کیا کیا ظلم تھئے۔ تے اساں بھئی اتنی غربت کیوں ہے، تہاکوں میں سارا کجھ ݙسیناں ویور۔ تہاکوں پتہ ہے، ہکو میرا سائیکل تے موٹر سائیکل ہے۔ موٹر سائیکل دا پٹرول بڑی مشکل نال پورا تھیندے، سائیکل بھنا پئے۔ اݙے لڳسی زیادہ توں زیادہ 4-5 ہزار، ہݨ 4-5 ہزار ہے کائنا۔ اے پیکے دے پیسے پورے نہیں تھیندے، پیکے لوینا، ویڈیو اپلوڈ، او سوری، ویڈیو اپلوڈ کرینا، اتنے ویوز نہیں آندے، دل ہی نہیں کرینا کوئی کم کرݨ دا۔ اݙوں ول پیسے ہن کائنا، پیکے جو کوئی میری مجبوری ہے ویور۔ تساں سپورٹ کرو، تہاݙی مہربانی ہوسی۔ اگر تساں میری زندگی دے بارے چ پچھلی زندگی آ ڳئے، او پچھلی زندگی سمجھ گھنو تساں۔ میری زندگی بارے ڄاݨنا چاہندے وے، ویور میکوں سپورٹ کرو، لائک کرو، کمنٹ کرو کہ میں تہاکوں اپݨی پچھلی زندگی دے بارے ݙساں یا نہ ݙساں۔ کیڑھی تہاݙی رائے میں کمنٹ ضرور ݙسائے۔ تے کیڑھے میرے ولاگ ہن، اڳاں اپݨے یار دوستاں کوں شیئر کرو۔ اے فی الحال میں آپدے ولاگ دا اینڈ رکھاں۔ السلام علیکم، میں محمد مدثر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی جگر۔ جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتے، جلدی جلدی کر گھنو سبسکرائب، ول کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویور، تے ہݨ میں تہاکوں ݙسیساں واک دے فائدے۔ تے اگر تساں میری پچھلی زندگی دے بارے ڄاݨݨا چاہندے وے، میں ساݙے نال کیا کیا ظلم تھیا، اساں اتنی غربت وچ کیوں ہیں، تے میکوں کمنٹ مارو بھئی میں تہاکوں ݙساں یا نہ ݙساں۔ ہݨ فی الحال ویور میں گھاہ پٹھے کٹ گھناں، کیونکہ کافی سارے لوگ پنجابی ہوسن، کوئی سرائیکی، کہیں کوں گھاہ سمجھ آسی، کہیں کوں پٹھے۔ میں ویور گھاہ کپ گھناں تے ول ملدے ہیں تھوڑی دیر بعد۔ کٹ کے گھر رکھے، گھر گھاہ کٹ کے رکھ تے آ ڳیا سوتر کول۔ ایݙے سوتر میرا لئی کھڑے پاݨی ڳڑ۔ منہ ݙکھا، اڳوں ہتھ ہلا، ہتھ ہلا۔ اے سوتر میرا پاݨی لئی کھڑے۔ ہݨ میں تہاکوں ݙسینا ورزش دے فائدے۔ ہک تاں ورزش نال اے چربی جیہاں ڈھڈ ٻاہروں نہیں نکلدا، یعنی کہ پیٹ باہر نہیں نکلدا۔ کافی سارے پنجابی ہوسن، اردو دے واسطے میں تہاکوں تفصیل نال سمجھینا۔ تے ݙوجھا کیڑھا فائدہ ہے ورزش دا؟ اگر تساں ورزش کائنا کریسو نا، یعنی کیویں میرا کم ہے درزی والا، تہاݙا شاید ایویں ٻاہوݨ والا کوئی کم ہووے، تساں تھوڑا سے بہسو نا، تہاکوں ساہ چڑھ ویسی۔ اصل گھاہ کپ کے آیا نا، ساہ چڑھا ودے۔ ہاں، کیا ڳالھ کرݨا پیا میں؟ ہاں۔ اگر تساں، یعنی کہ کیویں میرا کم ہے نا درزی والا، اگر تہاݙا کم ایویں ٻاہوݨ والا ہے، تے تھوڑا جیہا بہسو تہاکوں ساہ چڑھ ویسی۔ ایں واسطے تساں ورزش کریسو نا، کیویں یعنی کہ مہینہ ہک ورزش کر گھنسو، ول تساں آپ دی تبدیلی چیک کرائے بھئی کیا تبدیلی ہے تہاݙے۔ تے تریجھا نمبر، ورزش دا ہک ٻیا ٻہوں فائدہ ہے کہ بندہ ورزش کرے نا، سارا جسم ہلدے، سارے جسم حرکت کرے نے۔ حرکت کریسی کیڑھے ویلے، نہ تہاݙے ٻاہیں درد پوسی، نہ پورے جسم وچ۔ ہک ٻیا تریجھا نمبر ہے ورزش دا فائدہ ہے۔ چوتھا نمبر، ورزش دے ٻہوں ہی فائدے ہن۔ ہݨ میں تہاکوں کیڑھے کیڑھے فائدے ݙساں۔ لیل پور گھم گھما کے پہنچ چکا گھر۔ اے پکی دے نال زمین ہے، اتھاں ہی کھڑا ویور۔ تہاکوں میں ہݨ ورزش دے فائدے ݙسینا۔ ہک تاں ورزش کرݨ نال بندے دی صحت برقرار رہندی ہے، یعنی کہ صحت خراب نہیں تھیندی۔ پہلے تہاکوں میں کجھ فائدے ݙسے وی، تے ہݨ ول وی ݙسینا پیا۔ ورزش کرݨ نال انسان بیماریاں توں بچا رہندے۔ ورزش کرݨ نال انسان بیماریاں توں ایں واسطے بچا رہندے، کیونکہ بندہ ورزش کرݨ نال سارے جسم تے حرکت پوندی ہے، کیویں کہ پہلے تہاکوں میں ݙسے۔ ایں واسطے انسان کوں زیادہ بیماریاں نہیں تھیندیاں۔ تے ورزش کرݨ نال انسان سستی کنوں، کیویں کہ بندے کوں سستی آ ویندی، دماغ تے سستی آ ویندی ہے، انسان کوں سستی نہیں آندی۔ باقی وی ورزش دے ٻہوں فائدے ہن، بے شمار فائدے ہن۔ ٻئے وی تہاکوں میں ݙسینا۔ باقاعدہ ورزش کرݨ نال انسان تندرست تے طاقتور رہندے۔ کرݨ نال انسان دی طاقت بڑھ ویندی ہے، کیونکہ سستی آندی کائنی جسم وچ۔ تے ݙوجھا فائدہ، ورزش کرݨ نال انسانی جسم وچ پڑھائی تے دماغ تھوڑا جیہا تیز چلدے۔ خوراک اپݨے جسم کیتے اہم ہے تے ضروری ہے۔ ݙوہیں ورزش اپݨے انسانی جسم کیتے ضروری ہے۔ ورزش اچھی زندگی کے لیے ضامن ہے۔ ایں واسطے ورزش باقاعدگی نال روزانہ کیتی کرو، اوہ تہاݙا ہی فائدہ ہے۔ ٹائم کافی تھی چکے، تے اُݙے تساں چیک کر سڳدے ہو، مغرب دی طرف سورج غروب تھی چکے۔ اڄ دے ولاگ دا کرینے اتھاں ہی اینڈ۔ امید ہے کہ تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے تاں کہیں کہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی کر گھنو میرا سبسکرائب میرے یوٹیوب چینل کوں۔ اگر تہاکوں ایہو جیہے ولیج ولاگ تے اچھے جیہے ولاگ پسند ہن سرائیکی، میکوں پتہ ہے سرائیکی بھرا سپورٹ کریسن۔ اگر تہاکوں ایہو جیہے ولاگ پسند ہن، میرے چینل کوں سبسکرائب کرو۔ ہݨ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔